Assalomu alaykum ota aziz. Eroniyo یک قصه کردگی نگو داشتم قصه کردگی باشم باشم. سه تا انسان هست سه نفرن. یکتاش چی داره؟ همه پایفزول داره. یک پایفزولی مدنی نداره. غام داره. یک مادمش. دیم آدمش پا داره با ایده باره پاداری پایفزولی میره سخنده. پا داره همه پایفزول داره پایفزول نداره. پایفزولی مد نداره غام داره. دیم آدمش پا داره پایفزول داره و یا غام داره. سه آدمش پا نداره پایفزول نداره پرو نداره. این سه نمود انسانی که در این حیات ما هستن همین ایرانی ها مثال کردگین در حیات بگیم نه. یکم آدمش میدونین که یکم آدمش آدمی با یکی همه چرا داره یک چیزی شکل نبر اومده یک پایفزول نداره امرا غام داره کم پایفزول برم بخره. یکمش دیمش که دیم آدمش آدمی میانه بگیم داره یه وقت نداره یه وقت دیشنه سره اما خیلی سه آدمش آدمی که یک پایفزولی چند ساله چند سال پشتالی ما یک پریچتکی کожний دارم باور نمیکنه هم پریچتکی کожний من اکای خوردیم ای مسکو آوردگی بود 25 سال شده هم پریچتکی من هسته من اون داره این پشت میجا کمتر استم ای مگزین بودیم پاکت جمعون آدم پریچتکی نشان دادیم باور نمیکنه ها در پاکت موندگی میشه پریچتکی رو هم پریچتکی مرا 25 سال شد برادری خوردیم ای مسکو آورده بود هم تو تحفه کردگی بود همه خونگی مونده ما خواهرم ده همسر و ما همی پریچتکی رو بگیم 25 سال شد که پیش نمیگردم خوب من چیز خوب نگاه میدارم پولساپوشکی آره پولساپوشکیش ما 10 سال پیش دیگه میشه کس باور نکرد که چه شما یک پولساپوشکی 10 سال میپوشیم سه خونگی ما حیران شدیم تو 20 میشه کریم کرده خوشکلیمونو زمستون نمیپوشیدم ساپوشکی بود بعد دست کسی داره تو فقط دیگه بزنم چی ساپوشکی آره یعنی که انسان نکی مثلا که نداره رنگی من بری مثال پرو نداره مثال من اینه خانه دار یگانش ندارم پرو ندارم برای چی برای که توکل به خداوند زندگی کنم خداوند آیت قرآن آمده که کسی که توکل به الله تعالی میکنه خداوند توکل کنه میداره برای همین ما هدایت خونگی با ببینیم چیکار که با ولی میگن که خیلی ببین رختگی خیلی می تازه که میگه روز در ویدیو اون خیلی کردن که خیلی ببین رختگی و خیلی ببینی آدما کار دارن یا آدمایی چی میگن لپنی بعد اون چیز دعوتی توکل گفتنی بنده شما که میگه که در آیت توکل که اول کار کنی میگه با خداوند توکل که در آخر آیت میگه که با درست که خداوند الله تعالی توکل کنه میداره ما همین یک چیزی خداوند با میتیه او را باید که نگاه داریم برای چی برای که اسراف باید نکنیم برای که درباره اسراف بود آیت دیگه میگه که اسراف نکنیم تا که با درستی که اسراف کارا برادر شیطان هستن شما پیچتکی خریدن این معنی نداره که من ممسکی چی میگن بالی دایجا ممکن بمونیسن دا چیز коментарики мумска чи як та перчатки 25 сол чи میکنن яким چیزی کожنی фоситоза вайрон نمیشه از نشان دادیم برای چی میگن نشان البته پاکت مون پاکت کوسوکی این перчатки ما 25 سال شد کسی باور نکنه نشان شدیم من نگو شون نکای بعد مونندن این دیدین перчатки مرا این перчатки ما اینه دیدین перчатки من این دستی از نشان دادیم این دستی راسته اینش دستی چپه دیدین دست چپه این перчатки رو 25 سال میشه 2000 سال نه 26 سال است 2000 سال اکای خوردیم از روسیه مسکو آورده بود خیلی دو چیزاش کم تکندگی بود دختگیم نکیم گرم میگیره نه میگیرم خیلی گرم خوش میگیره که از هوای ما فکر جای ما بحره خیلی ببین زمینو یخه یخور دستین زمینو یخه نه یخه زمینو میبینید چه یخه یخور دستین بار یخه نکیم چی میگن از بحر شمال که گرمی که میاد خنکی خو حس کرده نمیشه یعنی که درباره اسراف کردن خوب نیسته برام перчатки که خوبه کожنیه نگاه میدارم تا اونکی با خدمت میکنه همین قصه چیه مثلا که سه نمود انسان فهمید گفتم شما انا که در آیات قرآن آمدگی در سه نمود انسان که یکم انسانش وای است انسانی آرام طبیعت این در سوره سبیح اسم ربک الاعلی آمدگی در پاره 3 قرآن آمدگی در اختیار الله آمدگی
дар оятои охираш дар бораи хоҳиши инсони ором табиате ки намо одаме гуфта ҳеҷ чӣ надора ку попуши по надора попуш надора паро надора анам одаме аддиим инсонаш одами бад омадаги и дар пораҳои сураи агар хато накунам дар сураи калони қуръон омадаги ки нафсе ки ба амарат бисӯя фақат ба бадӣ одама мебарад амр мекунад ба корҳои бад и одами бад ӯ одами оромтабиат гуфтем нафси мутмаинна ором якумаш гуфтем ку одаме ки на по дора на даст попуши дора паро надора одами ором ай бо одаме ки мисол ки бад аст одаме ки надора попуши ғам мехӯра барои попуши ки попуширо ки ба даст биёрам як одами бад не мисол ки дар бораи чӣ мегӯянд ахлоқи инсонӣ рафтиста ки одаме ки баднафсе бигем да баднафсу бадхоҳ бисёр мехостагӣ байни ино бо як одаме ҳаст ки дар сураи лоқсиму омадаги дар сураи қиёма омадагие дар оятои аввалш мегӯяд ки нафси якумш дидем оят омадаги дар сураи қиёма ки нафси лаввома ин нафсе ки аст ки якдам ба хубӣ якдам ба гандагӣ одамро мебарад байни хубию гандагӣ яъне ки се намуди инсон ҳастанд се намуди инсоне ки дар қуръон омадаги нафси хоҳиши инсонӣ ба он се намуда эрониён мисол овардагианд ки се намуд мешаванд як намудиш ки мисол дора ҳамаи чӣ бо проблема бо мушкили ғамгин аст бо дуюм одам надора ёки дора мушкил дора одами сеюмш томан надора паро надора барои чӣ мегӯянд ки одами бехонара ҳама хона хонашай ҳамаи чанд мегӯ одами бехона дора фақат хонаи худаш хонашай барои ҳамин инсон бояд ки таваккал ба худованд зиндагӣ кунад ман таваккал ба Аллоҳ таоло зиндагӣ мекунам хона худованд дар насибам буд худованд дод хона омада дод бо мо хонара гирифтам фурӯхтам ёрдам кардам ҷиян банкрот шид ина бехона ҳамин гап не 15 сол ши бехона гаштам худованд бо соҳиби хона дар насиб боша мешавем нашид худованд айқимат моро хона бидиҳад ин дунё иҷораам шунем мерем иншоалло худованд хонаи қиёматамона обод кунад иншоалло.